پرسانگ لگی ہے، اس نا کیا کوئی فائدہ، کیاں لائی ہے؟ پرسانگ لائی سی جی، اے ٹنگن لگے سن ٹاٹ جے۔ ہاں۔ میں سوچیا ادھر چھوٹے سن، ہاں۔ نہیں سن پورے آ رہے، تے پھر ادھر لا چھوڑے نے۔ پرسانگ اس گلے لائی سی بھئی، اے جے ٹاٹ جے نے، اے بونے لمکاساں اپروں۔ اتنی سردی تے کون سا بکل ہی ماری ہے، تے ٹوپی بھی لائی ہے۔ گیا سا موٹر سائیکل تے، ہاں۔ تے بڑی سردی لگی سی، پھر کمبل وی چکے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں صداقت علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ حاضر ہاں ایک نویں ویڈیو نال۔ جے اگر موسم نی گل کیتی جائے، موسم جیہڑا ہے بہت سرد ہے، تے صحیح سردی پکھ گئی ہے، جسی سردیاں آخنے نا، اج او آ گئیاں۔ پہلے اتنی سردی نہیں سی ہونی جتنی اج سردی ہوئی ہے۔ صبح بارش جس طرح ہونی ہے نا، اس طرح کورا ٹہنا سی۔ چل اس کی پوڑ کے، اس کی لے آؤ، اس کی چھوڑ دیو۔ نا جی، او پرانا ککڑ ہے۔ کیڑا پرانا ککڑ ہے؟ اے پرانا نواں؟ آ گئے دکاناں پر، تے دکان اج پھر بند ہے۔ عدنان صاحب نے گھروں لوڑنا پیسی جی، اندر تالا لگے ہے جی، کھولیے۔ بند ہے، چوہدری صاحب پتہ نہیں کدھر گئے۔ میں گھر جلنے ہن پتہ کرنے آں، عدنان صاحب گئے کدھر ہن۔ جیکٹ چنگی موٹی لائی ہے۔ ادھر جو کوئی چھاپے شاپے دیتے نے، بکریاں اندر نہ جان، بکریاں گائیاں شائیاں اندر نہ جان، کیونکہ جیہڑا نا ٹانڈے کھا چھوڑنیاں۔ عدنان صاحب نے گیٹ لایا، گیٹ اساں کھولیا، تے جلنے اندر تے کھیس شیس کیتے نے اندر۔ تے انہاں کو پچھنے آں کیا مصروفیات نے، چوہدری صاحب کیا کر رہے؟ پھر بکریاں کھا رہیاں لنگ، تے چینجنگ وی آ گئی چھپرا چ۔ اے جیہڑے تساں بلاک نظر آ رہے نے، اے نہ ہن دیتے نے، پہلے جیہڑا اساں کوئی ترے چار دن پہلے آئے ساں، کون سن لگے۔ تے ادھر ککڑ کوٹھا ہوا ہے۔ ہاں جی عدنان صاحب، کیا حال ہے؟ ٹھیک جی۔ اور جی کیا کر رہے ہو؟ ہاں جی، تو سردی زیادہ ہو گئی ہے۔ ہاں۔ تے ایک بند شند کرن لگے آں۔ اتنی وی کونی، بکل لا چھوڑو نا۔ اور نہیں، می تو کونی، بکریاں وی زیادہ ہے۔ عدنان صاحب بہت بزی ہیں جی۔ اے ٹاٹ ہن کیا ہے؟ اے ٹاٹ بنائے نے جی، کوئی صاحب کون سی آنن ہوئی؟ ہاں، لمبے پوڑنا، چلو، مکاؤ۔ دیسی جگاڑ ہو گیا تو کوئی جی ٹاٹ نے اساں لا رہے ہیں پر۔ تے بنسو کیا کرسو؟ دیسی جگاڑ تے کیتا تے سی ہے۔ ہاں، کیا تک کامیاب ہونا ہے یا نہیں؟ کامیاب، بکریاں خراب کر چھڑیاں۔ بکریاں خراب کر چھڑیاں۔ تو اس بکری نے بارے کونے بھائی، بکری نویں دسنی ہے۔ اے۔ نہیں جی، اج روک نہیں ہے، گھرے نی بکری ہے۔ کالی جیڑی بکری ہے، کیڑی نی دھی ہے؟ اے جی جتل نہیں سی ہوندی جی۔ ہاں۔ اے اس نی دھی ہے۔ جیڑی مر گئی ہے؟ جیڑی مر گئی ہے۔ سردی کہنے آئی ٹھیک ہو گئی ہے یا کیا ہے؟ سردی بہت زیادہ ہو گئی ہے جی۔ اج تو یہ پتہ لگنا سردیاں سٹارٹ ہو گئیاں۔ اگے تو کون سی اڈی تے کون سی ہے سسٹم کیتے، اج بہت سردی تھی۔ اج صبح نے ادھر ہی لگا رہے ہیں۔ اے تو کوئی بلاک شلاک لائے نا، اوپر او ادھر لایا، او کچھ ٹاٹ شاٹ دتے نے ادھر بھی۔ یہ کیا بگروٹ ہے، دودھ پی رہا ہے۔ تے اے لے لی ہے مندری۔ ہاں جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ادھر بھی ٹاٹ دیتے نے، کیونکہ مال بچھا ادھر کافی ہے، ادھر بھی ڈھکے ہیں، کیونکہ سردی کافی ہو گئی ہے جی۔ اے تکو نا، ادھر بیڑے نے ہولے ہولے بدھے۔ کتنے ہیں جی؟ یہ کافی، ایک، دو، ترے، چار، پنج۔ اے ماشاءاللہ صحیح پلے ہے۔ بکریاں اے تک۔ پرسانگ لائی ہے چھپرا پر، تے انہاں کو پچھنے عدنان صاحب ری چھپرا پر جے پرسانگ لائی ہے، کیاں لائی ہے تے کیا وجہ ہو سکنی ہے؟ تروڑا رکھیا نے گھر کے ٹائپ ہے نا، پرسانگ لگی ہے، اس نا کیا کوئی فائدہ، کیاں لائی ہے؟ پرسانگ لائی سی جی، اے ٹنگن لگے سن ٹاٹ جے۔ ہاں۔ میں سوچیا ادھر چھوٹے سن، ہاں۔ نہیں سن پورے آ رہے، تے پھر ادھر لا چھوڑے نے۔ پرسانگ اس گلے لائی سی بھئی، اے جے ٹاٹ جے نے، اے بونے لمکاساں اپروں۔ اتنی سردی تے کون سا بکل ہی ماری ہے، تے ٹوپی بھی لائی ہے۔ گیا سا موٹر سائیکل تے، ہاں۔ تے بڑی سردی لگی سی، پھر کمبل وی چکے۔ کدھر گئے سو کم؟ اے چھنی والا۔ ہاں، چلو ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ تکو جی، عدنان صاحب جیڑا ہے نا، انہاں چھنی پایا، میں پہلے بات چھڑا، میں سمجھ گیا کدھر گئے سن۔ بس ٹھیک ہے۔ بس جی۔ تے آئے پراپر حل کرو انہاں نا۔ پراپر حل کرساں جی اج، وقتی جیڑا اے کر دے آ۔ ہالا۔ باقی جیڑا سر دیساں۔ تیل زیادہ نہیں پینی؟ پھر تیل زیادہ پینی جی۔ اے تاں او تھینڈ تک۔ کیا ہاں؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ گنڈ مارنا پیا۔ گنڈ مارنے پے ہیں جی، اے تکو۔ تکو جی، ادھر ہی باہر گری لگی ہے ٹانڈیاں نی، بہت تگڑی گری ہے۔ ادھر لایا جماں نا ساگ، تے جماں نا ساگ تساں پتہ ہے نا، جیڑا لسی پا کے بننا ہے نا، اس نال کوئی مقابلہ ہی نہیں۔ بڑا ہی زبردست پرونٹھیاں نال مزہ آنا۔ اساں بنا رہے ہیں جی اج ہانڈی، تے ہن تکنے آں وچ ہے کیا کیا پیا ہے۔ کیا بنا رہے ہو جی؟ بنا رہے ہیں گوبھی تے چکن۔ بنا کیا رہے ہیں، پہلے بننی پئی سی، اساں کیا وچ مار چھوڑیے، ڈوئی شوئی وچ اپنا حصہ پا چھوڑیے۔ تے خوشبو بہت زبردست آ رہی ہے۔ اے تکو جی، تقریباً جیڑی ہانڈی ہے نا، کمپلیٹ ہونے آلی ہے، کہ اتھوں نظر آ رہا، آلو شالو جیڑا ہے، تے بوٹی جیڑی ہے، ٹھیک ہو گئی ہے۔ بہت زبردست ہے جی۔ چیک کرسو جے؟ نہ، نہ، چیک ہی چیک ہے، کیونکہ جیڑی خوشبو ہی اس نی ایسی ہے کہ چیک ہی چیک ہے، ہانڈی چنگی بنتی ہے۔ یہ لکڑی لگی ہے نا، او لگی ہے کلائی نی، جے بوٹی ہے، یہ بوٹی ہے۔ کلائی نی، ٹالی۔ ہاں، یہ گل ہے۔ چلو جی، ہن اپر دے چھوڑنے آں، نال نال لگ جا۔ بنا رہے ہیں جی اج چاس مجھی واسطے۔ تے چاس جیڑی اج بنانی ہے نا، او بنانی ہے گڑے نی۔ تے فرسٹ ٹائم ہی بنانے آں، تے پتہ کونی گڑ کتنا، ویسے عدنان صاحب نے پچھنا سا۔ عدنان صاحب، کتنا پانا؟ اے تکو جی، کھٹیاں نکیاں نکیاں بانے آں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تکنے آں وچ کیا کیا پیسی، خالی گڑ پینا ہے یا ہور کوئی چیز پینی ہے؟ عدنان صاحب تاں اگے بنانے رہنے نے۔ تاں خالی گڑے نی چاس ہے جی۔ صحیح ہے۔ بس کرو جی، بہوں ہو گیا۔ صاحب، یہ چاس کیاں بنا رہے ہو؟ اے منجی کی دے رہے ہیں جی۔ کیاں؟ گرم ہونی ہے، سردی ہے۔ جی۔ ٹھیک ہے، اس نی وجہ تو جناب دودھے نی مقدار چ اضافہ ہوسی۔ تک سکنے کھٹ جیڑا ہے نا، یہ گل جان گے۔ تے پھر یہ شیرہ جا بن جاسی، کیا ہوسی؟ یہ شیرہ بنسی، اس وچ پھر دودھ پانا جی۔ جی۔ کوئی کلو ڈیڑھ دودھ پانا۔ صحیح ہے۔ دودھ پا کے پھر منجی کی دے۔ چلا، بکریاں آ گئیاں۔ اساں کھلوتے ہیں گلی وچ، لینوں وار آ رہیاں ماشاءاللہ جی۔ اے تکو جی، نکیاں بڑیاں مکس ہن ساریاں۔ اج نی ویڈیو نے اتھے اینڈ کرنے آں۔ اگر ویڈیو اچھی لگی اس کی لائک کرنا ہے اور ویڈیو کی شیئر کرنا ہے، چینل کی سبسکرائب لازمی کرنا ہے۔ انشاءاللہ حاضر ہوساں ایک نویں ویڈیو نال۔ اللہ سوہنے حوالے۔